اڑے ہمشیں کراچی، گران دز تلاشی۔ اڑے ہمشیں کراچی، گران دز تلاشی۔ کسگ حیال شردار وتی واللہ، ہر چیز گونے اللہ۔ چو تو دزی زبرائیں ماشاءاللہ، ہچی نہ بچی واللہ۔ نہ، بلے ہما گشندہ ہے کہ استیں گانا مرچی ریلیز بوتا، دومی روچ تو آئی کہ است پیروڈی یا کامیڈی بنائے۔ ترا نہ ترسی چرے گشندہ؟ اناں، بلے پدا بھی انسان یک چیزے بھی کہ آئی ءَ را، یعنی کہ انسان وتی ہما شوق گوشاں، وتی ہما جنون گوشاں کہ مردم کسانی ءَ چہ گون بھی۔ صحیح۔ یعنی کہ آ زر سرا بازی یک نبی۔ منی حیال استاد، منی آواز سک وش ایں۔ حقیقت۔ تئی حیال ہے، دگہ مردم ہم گوشاں وش ایں۔ دم تا تنا نا نا، لاپ رچی مزانا، دم تا تنا نا نا، لاپ رچی مزانا، سوریں بٹوانا، لاپ رچی زانا۔ ڈاکٹر تو، ڈاکٹر تو بیا، ای درند، ای درند گوشتا مسیریں، انگتا پری جم یک لنگیریں۔ دروت و درابات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر دو جگہ نشتے وش و درا سلامت باتت، امروز بہار باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپنداں شما زانت کہ ما وتی یوٹیوب چینل وسیلگا ہما واجہ ہم گپ تران کنیں کہ آ زند جتا جتا پڑاں چہ سیادی دار۔ مرچی گوں ما یک انچیں دوستے، مہروانے، مئے کستریں براتے، لالاہے، ہم دیوان و ہم ترانے کہ آئی بابتا آئی پجار ءِ ضرورت نہیں، آ وت آئی ازم آئی پجار۔ عرفان، وش اتکے عرفان کراچی ءَ۔ وژنام بات استاد۔ عرفان وتی حالاں دے، تو چون ئے؟ ٹھیک ٹھاک ئے، وش ئے؟ برابر ئے، وش ئے استاد، الحمدللہ۔ تئی منتواراں کہ تو کراچی اتکگے، پدا منی گوما حال احوال کتا، پدا من تو مرچی یک جاگے نشتگیں گپ تران اے استاد، مئے وش بختی استاد کہ ما تئی گوما ملاقات کتا، تئی گوما ملتگیں۔ مئے وش بختی ما گوشاں کہ ما کہ کراچی ءَ کہ ہر وقت کہ کایاں، ما گوشاں کہ ما تئی گوما لازم ترا بگنداں، گوں تو دیوان بکناں۔ تئی وتی مہر ایں، تئی دوستی ایں کہ مارا وتی نیمگا کاری۔ ما اصل ترا ہر وقت گنداں، منی تہا بچکندگے، کندگے پل رودا۔ مارا سر چیا۔ مہربان استاد، تئی وتی دوستی ایں، تئی وتی مہر ایں، شما مارا دوست دارے، تو مارا دوست دارے۔ اور ایشی کہ مئے ازم پدا یک انچیں ازمے کار، انچیں کارے کہ ما گوشیں کہ ما مردمانا زندے ہما درد و گمانی تہا آیاں، کہ ہما پریشانی توکا ما گوشیں کہ ما مردماں بکندینے۔ عرفان، تئی وانگ کجا رستا؟ وانگ استاد ہمشی کہ نی فی الحال آخری آئیں، انشاءاللہ تقریباً 5 یا کہ 6 ماہ توکا منی اسکول وانگ ہمشی کہ ہلاس بی سلامتی۔ سو مرچا تو گانا، سوت و اے وڑیں چیز بندات کتگاں، گیشتر اے نیمگا ئے، شاعری یلہ کنگ، گشندہی نیمگا تو روگا نہ ئے؟ الا استاد، ہاں۔ چکے چنا بنیادی طور پر اگر ما بگوشاں بنیاد کہ کسانی جو کہ بیتا منی ابو آ گیشتر گشندہی نیمگا بیتا کسانی آ۔ بلے پدا وھدے کہ ما اے حسابا کہ اتکاں، یعنی کہ گوادرا کہ پدا ما اتکاں، من گوادرا انچیں ماحول رسد، پدا گڑا ما شعر و شاعری نیمگا اتکاں۔ پدا چکے منی جندے وتی وش بختی ایں کہ منا اللہ تعالی ہما تو بگو دوئیں پڑانی توکا اللہ تعالی منا کامیابی دات، اللہ تعالی۔ تو چو زانے تئی آواز وش ایں؟ ہاں؟ تئی آواز وش ایں، تو چو مطمئن ئے؟ منی حیال استاد، منی آواز، منی حیال استاد، منی آواز سک وش ایں۔ حقیقت۔ تئی حیال ہے، دگہ مردم ہم گوشاں وش ایں۔ دگہ مردم استاد، مطلب منی وتی کہ مردم من گوشگ تئی آواز ماشاءاللہ سک وش ایں۔ تو گیشتر کیسٹ اگاں کیسٹ میسٹ بکنے تو بارے چکا گلکارا ہجنا گوازیں دے۔ گوازیں۔ تو اے واسطہ بلکہ گلکاری کرے کہ منا زر برسی یا شاعری توکا زر نہیں، کامیڈی توکا سپورٹ نہیں۔ تو ہمیں نمو پمیشکا آئے گا انہوں۔ اے نستا جیسے کہ زر وکر یا کنچی چیزے کہ زندگی توکا سک باز ضرورت ایں۔ ہاں۔ بغیر یعنی کہ زر و ہچ چیز بیت کت نہ کن۔ بلے پدا بھی انسان یک چیزے بھی کہ آئی ءَ را، یعنی کہ انسان وتی ہما شوق گوشاں، وتی ہما جنون گوشاں کہ مردم کسانی ءَ چہ گون بی۔ صحیح۔ یعنی کہ آ زر سرا بازی رگ نہ بی۔ صحیح۔ یکی ءَ توکا اے چیز نیستیں گڑا، یعنی کہ آ زر گڑا سرا تو ترا گدرنگاں برا باقاعدہ گشندہی واسطہ یا چو دیوانہ کہ کامیڈی چیز بجا؟ جی استاد، منا یعنی کہ یاد تے تقریباً انیگا دیر نہیں، منا استاد کامران داد صاحب استاد سک باز، من یعنی کہ آئی کرا رواں، منا اگاں دیر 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 سرا من رواں، من وت فون کاں، وت وائس داں، منا گوشی بھئی عرفان تو بیا، منی گوما من تو نندے دیوان کنے۔ آئی وتی دوستی مہرے، آئی منا سک باز عزت داتا۔ استاد کامران بہ بی یا کہ استاد خیرجان باقری صاحب بہ بی، یعنی کہ گوادر توکا ہما گشندہ، یعنی کہ ہما مردم کہ آئی فیلڈ توکا آں، من سک باز وتی کرا لوٹائیناں، منی شعراں، منی گانا گوشداراں، من سک باز دلبڈی دیاں۔ نہ، بلے ہما گشندہ ہے کہ استیں گانا مرچی ریلیز بوتا، دومی روچ تو آئی ہے کہ است پیروڈی ہے، کامیڈی بنائے۔ ترا نہ ترسی چرے گشندہ؟ اناں۔ کہ زار نگرا پیسرا؟ اناں، من تو زار نگرا، پدا ایشی کہ اگر دیر بگوزی گڑا پدا یعنی کہ مردمانی جو کہ ہما گانا یا کہ ہما گشندہ ہے، آئی یک دیر کہ گوزی گڑا پدا مردم یعنی کہ آ حسابا آ چیزاں چی نہ کناں۔ صحیح۔ آیانی ریسپانس آ حسابا نبی، آ حسابا مردم نہ چارنتے۔ تو زانے کہ یوٹیوب ویوز لیب ہے نا۔ صحیح، صحیح گوشے۔ چی تو اشکنائے مارا ہمیں نوکے؟ انشاءاللہ سوتے ترا لازم اشکنائے نا۔ صحیح۔ اے سوت تقریباً ما نی چارتگا تنویر نظر چینل آ۔ ہاں۔ اشیا دیر نہیں، تقریباً بیتی یک ہفتگی اگر دو ہفتگ، اگر تقریباً بیتی 6 روچ، ہمینچو بھی ما انی ہمشے بنائیں تا۔ صحیح۔ اسی کہ اے کراچی ہما کہ جیب کترہ یعنی سرائیں کہ مردمانی کسگ مسگاں برراں۔ اچھا۔ اے کمو باز اسی توکا ہما چیز ما لوٹتا کہ پیش بدارانی۔ اچ وڑیں کہ اڑے ہمشیں کراچی گران دز تلاشی، اڑے ہمشیں کراچی گران دز تلاشی، کسگ حیال شردار وتی واللہ، ہر چیز گونے اللہ، چو تو دزی زبرائیں ماشاءاللہ، ہچی نہ بچی واللہ، کسگ ہرچی ما اللہ، کسگ ہرچی ما، کسگ ہرچی ما اللہ، کسگ ہرچی ما۔ لین بلت کا مردم بے واریں، کجا چی بروے ما انچو زر بیاریں، کسگ ہرچی ما اللہ، کسگ ہرچی ما۔ چنچو سولر بار بی مارا نراست یکے، سجیں زر دزی بوتاں پش نہ کپت ککے۔ اڑے، اڑے ہمشیں کراچی گران دز تلاشی، کسگ حیال شردار وتی واللہ، ہچی نہ بچی اللہ۔ واہ جی، واہ، واہ، زبردست۔ مہربانی استاد، مہربانی۔ زبردست۔ دگہ وتی حالاں دے تو، دگہ چی بوگا ہے مرچی باندا؟ مرچی شعر شاعری چو روگا ہے؟ کامیڈی شاعری، پیروڈی؟ پیروڈی شاعری شوق ہیں، یعنی کہ شر روگا ہیں ماشاءاللہ۔ بلے شکے جو کہ میں وتی وانگیں، وتی جندے ہما کہ جو دزگٹی وغیرہ استاں، حساب مردم کمو چو لکھت کنگا نہیں، بلے شر ہیں، یعنی کہ ای فیلڈ توکا ما اتکگاں، ماشاءاللہ منا سک باز دلبڈی رستا، سک باز مردم، یعنی کہ سک باز استاد، مئے دوستداروک منا سک باز دوست داراں، جا گنداں منا پجا کاراں۔ یار تو کہ گانا اشکنے، انچو دمان آتا تو آنا نندے پدا لکھگا ترا یاد چون مشین طرز چون میرا بابا؟ تو شن پریکٹس کنے؟ پریکٹس ہو استاد، یعنی کہ ہمینچو کہ یک گانا ہمینچو کہ مستر بی، یا کہ ہمینچو کہ گران بی، ہما کہ اصلی یعنی کہ گوشندہ گوشتا پیسرا، آئی ہمینچو گیشتر پریکٹس کتا، آئی ہمینچو گیشتر کہ آ گانا سرا محنت کتا، آئی طرز کمو اگاں برز جالیں گڑا آئی بنائینگ ٹائم بھی مردم، من گیشتر آئی محنت لگی، پدا آئی ہما ٹائم من گوشے ریکارڈنگ کنانے، آئی پدا گیشتر یعنی کہ تیاری بی۔ اچھا، من ترا سدے گانا سنائے نا۔ ہاں۔ یہ یعنی کہ گانا اصغر مراد اور کہ راشد سبز، چوک ارشد سبز گوشتا، اور یہ گانا یعنی کہ تنویر نظر ہے۔ یہ گانا یک انچی گانا ہے کہ ایشی توکا یعنی کہ طرز اپما برز جال بی۔ یہ پدا منا بھی یعنی کہ بنانے کے ٹائم بھی کم باز اس طرح محنت بیتا، سک باز ما رندا پریکٹس کتا، پدا خراب بیتا، پریکٹس کتا، پدا خراب بیتا۔ و انچو کہ آئیں بھی منا گوشتا کہ یار اسی بنانے ٹائم ما بھی ہمیں وڑا بوتگی۔ اچھا، بارے۔ نی، یعنی کہ یا ہرچ گانا کا بنانے کے ٹائم، آ ٹائم آگو بھی ہمیں وڑا، پدا من کرا بھی کم باز۔ سرا تئی شعر گیشتر تو کاپی انت تو نوشتہ کتگ، تئی موبائل تو ہر چیز سرا موبائل کش در کرے۔ ہاں، تو موبائل ایسی چیز ہے کہ ہر جگہ مارا گون ہے مطلب نا۔ کہ ترقی کتا عرفان۔ ہاں، ہاں۔ کراچی چون لگگا ایں ترا؟ اے رندا تو اتکے کراچی ءَ، اے فضا مرچی تو من ترا ادا دوچار کپتگا۔ بالکل استاد، ماشاءاللہ سک باز وشیں جاگہے، زبردست جاگہے۔ ما چونکہ کراچی ءَ اے جاگہ ءَ پیسرا بے نیتکگاں، ماشاءاللہ سک باز وشیں جاگہے۔ بے نیتکگاں اے پارک ءَ۔ ماشاءاللہ وشیں جاگہے دا، یعنی کہ ہما کوانیں زمانگے، ہما انگریزانی زمانگے، اے جو کہ ہما محل ایں، جو کہ ظاہر ایں، و پدا اے انچیں ٹیم ءَ کہ اے گاڑیاں کہ ما گندگاں، جو کہ ہما گھوڑا پرنتے، منا انچو سما بی کہ اے ہما تانگہ ایں نا۔ مطلب سوار بکناں تانگہ۔ تانگہ ہر وھدی کہ ما کہ تانگہ کہ گنداں، منا گڑا سعادت حسن منٹو یاد کئے کہ آئی ءِ آزمانکانی توکا گیشتر تانگہانی ذکر بی۔ صحیح۔ من گڑا ما ٹیمے کہ اتکگتاں، تو کہ منا آورت، ما اتکاں، گڑا ما اے چارتا تانگہ، منا ہما یاد اتک کہ یار، صحیح۔ واقعی یا ہما زمانگ ءَ زندگ بوتا، یا ہما زمانگ ءَ جا۔ بیا تو مئے چاروک گوشداروک گیشتر وداری کتگا۔ ایشی کہ استاد، اے بی کہ اول سرا شروعات اے وڑا کہ دم تا تنا نا نا، لاپ رچی مزانا، دم تا تنا نا نا، لاپ رچی مزانا، سوریں بٹوانا، لاپ رچی زانا۔ ڈاکٹر تو، ڈاکٹر تو بیا، ای درند، ای درند گوشتا مسیریں، انگتا پری جم یک لنگیریں، ای درند، ای درند گوشتا مسیریں، انگتا پری جم یک لنگیریں۔ منی مادیں ممارنگ جلدی برو پساں بند، رندا منی کشا نند، منی دیما بچار کند، مچیں مئے بازارا موالی، دزاں پساں مئے مابیں شگالی، زاناں ہلاسیں کریم ہائے بائے، مرچاں جنے تو منی ڈولا سیاہ گوشت دیر کتا، تو دیر کتا واتر نہ کوڑے ہو۔ منی ما بدن دگہ ڈول تو بیا پیگ پچیں من تو۔ واہ، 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 واہ۔ اے استاد اے چنچو روچ تو اے دونے سرا پریکٹس کتا؟ اے تقریباً دو سے روچ لگتا۔ یعنی کہ من پیسرا ما جو کہ شاعر ایں مختوم شاہ ما ایرا گوشتگا کہ بھئی من تئی گانے لوٹے کہ بنائینگے، گڑا من گوشتے کہ بنائینے بھئی۔ اچھا، تو اجازت گرے اجازت شاعراں گرے، سے؟ اجازت مطلب گرے، بالکل۔ ترسی ہم۔ بلے، چہ شاعراں ترسی ہم۔ ہاں، ہاں۔ چہ شاعراں ترسی نہ، چو بوتا کہ باز رند لاتی شاعر بد برتا، گوشتا چوشیں چو بد برتگے، مطلب، منا گوشتگے کہ یعنی کہ اگر تو ای جاگہ ای وڑا بکتے گڑا شترا۔ اچھا۔ مطلب، ای چیزا بد نہ برتگے کہ تو مہ بنائیتے۔ ہاں، ہاں۔ ہمیں چیزا بد برتگے کہ تو ای جاگہ ای وڑا بکتے۔ مطلب، اگر ما یک گانا کہ بنائینا گڑا من جست کنانے بھئی، من ای وڑا لکھتا شمے حسابا ای شریں شر نہیں۔ سی کہ تنویر نظر یک سوتی کہ سجیں مردم اے کارا وشاں، او ٹرپا رواں پوٹواں کشاں۔ او سجیں مردم اے کارا وشاں، او ٹرپا رواں پوٹواں کشاں۔ شما بیائے دو سے ٹرپ جنینا، کنٹانی یا رینا، دو سے ٹرپ جنینا، کنٹانی یا رینا، سجیں مردم اے کارا وشاں۔ ٹیل کار اشکیں زری، تئی پت جنے نرکری۔ ٹیل کار اشکیں زری، تئی پت جنے نرکری۔ مئے گپاں نہ سمجھی پدا دروگ رو بندیش مہ بیائے۔ دو سے ٹرپ جنینا، کنٹانی یا رینا۔ ناکو رحیم بسیاہا چٹکا شتا پنایا۔ ناکو رحیم بسیاہا چٹکا شتا پنایا۔ ہر جنائی بگندی ہمودا رو نندیش مہ بیائے۔ دو سے ٹرپ جنینا، کنٹانی یا رینا۔ مارا ژند مکنا، اے کارا بند مکنا۔ مارا ژند مکنا، اے کارا بند مکنا۔ وحید نقصان باں بس میں زمباد و پیک اپ شما بیائے۔ دو سے ٹرپ جنینا، کنٹانی یا رینا، دو سے ٹرپ جنینا، کنٹانی یرینا، سجیں مردم اے کارا وشاں۔ اچھا، تو عرفان جان، یک سنجیدیں ترا جستے کنے۔ بالکل استاد۔ کہ ترا اچو سالیں، 5-6 سالیں، تو کسانی ءَ چہ کامیڈی شعر گوشے، تژن و بچکندی شعر گوشے، نوں تو پدا سوت و گانا ءِ نیمگا اتکگے۔ جی سر۔ کجام طبقہ گیشتر، آئی ءِ توکا اسٹوڈنٹ، نوجوان، گونڈو، جنیں آدم، پیریں مردم، گیشتر کجام مردم ترا گیشتر انکریج کنا و ترا کہ است دلبڈی دے؟ دلبڈی استاد منا جو کہ ہر جا، ہر طبقات مردم منا کہ گوشداراں، چاراں، منا دلبڈی دیاں۔ بلے ایشی کہ آیانی توکا ہما گیشتر کسانیں، یعنی کہ گونڈو بہ باں، کسانیں گونڈو او موسٹلی مزنیں ہما کہ مردم باں، منا گیشتر آیا، منا انکریج کتا، یعنی کہ اگاں ما گانا چیزے کہ گوشاں سک باز گوش دارنت ءُ منا سک باز یعنی کہ چی گوشاں کہ دلبڈی دیاں بھئی تو شریں کارے تو کنگے، مطلب اے وڑا، اے وڑا، یعنی کہ باز انچیں مردم ہستے کہ آ منی گوشداروکاں، بلے پدا بھی آ منا یعنی کہ سوج سر کنا یار تو اے وڑا اگاں اے گانا ہے تو اے وڑا بکنے، کمو چو شر بھی، مطلب اگاں من دیر دیر سرا گانا اگاں اپلوڈ مکناں، گڑا منا گنداں گوشاں کہ تو بھئی تئی نوکیں گانا آئے گا نیا، مطلب ہمشی کہ آیانی وتی یک انچیں مہرے، انچیں دوستی یا کہ انچیں مئے وتی ہما لوٹوکانی دیما، چاروکانی گوما بنتا کہ اگاں دیرانی سرا اگاں منی گانا میایاں ہم آ چو ودار کناں، انچو گوشداراں کہ ما یک ویریفائیڈ گلکاری ہاں۔ زبردست۔ اچھا، زالبولانی گڑا چے کمنٹس آتے؟ بالکل ہمے وڑا ہیں۔ زالبولانی بھی کمنٹس ہمے وڑا ہیں کہ باز جاگہ انچو، مطلب بازاراں جاگہ بزاں تو جنت بازار روگا یا اناگتا۔ چو بوتا کدی؟ بالکل بیتا استاد۔ جنت بازار ترا چہ کار کپتا شتگ؟ جنت بازار استاد، اگاں ما روگا مطلب چیزے زیرگا اگاں انچو، اگاں مطلب تو روے کدی کدی، چی کدی روے انچو؟ بلے روے نا؟ روے، روے، بالکل، بالکل۔ دیما چی؟ انچو مطلب جنت بازار اچانک ما روگا ہے، مطلب من انچو گمان بھی کہ مطلب منا مردم گندے وڑا ڈائریکٹ گوشا کہ یار یہ ہمیں بچکے گانا مانا جاں، یہ ہمیں بچکے یار شعر جاں، اور پدا باز جگہ باز رندا چو من گوں مردماں گپ جتا بھئی تی ماشاءاللہ شعر مارا باز وش باں، مئے چکا مطلب تی شعر ماشاءاللہ باز وش باں۔ یعنی کہ باز سمجھ کے وشی رسی کہ منی قوم، منی راج منا دوست دارگائیں۔ یعنی کہ ہرچ مردم بھی یک کارے کاں، آئی توکا دوست داروک بھی ہستاں، دوست نداروک بھی ہستاں، بلے مردم باید وتی ہما دوست داروکاں، ہما نداروکاں چہ یعنی کہ بستر بکاں۔ تو چینلے جوڑ کتا، ایسرا محنت کنگا ہے، شعر گوشگا ہے، گانا گوشگا ہے، چون ہے؟ حوصلہ افزائیں چیزے یا دلپروشی؟ انگتا تو وتی چاروکا گوشگ لوٹے، تے وتی فیناں چے گوشگ لوٹے؟ سبسکرائب واسطہ انگتا بکنا ہے نا، بس ہے نا لوٹی۔ سبسکرائب ہوا، خیر، ما وہ گوشے کہ انگتا سبسکرائب ہوا بکنا۔ ہاں۔ سبسکرائب انگتا بکنا، چونکہ من ترا استاد دگہ نوکی چیز ایشاں۔ ہاں۔ منی یک چیز سک باز مشہور ہیں، باز مردم منا گوشی کہ ایشیا مکان، بلے لاتی جاگہ کہ من گوشاں کہ وہی مکان آنے گڑا مردم گوشاں یار، یہ ویڈیو تو کتا، یہ وڑا نہ کتا، یہ کم، یہ ویڈیو تو کم بس تام مان نیستے۔ مطلب، شروعات کہ اچو ویڈیو کے شروع بھی، مطلب، یہ چیز منی مشہور ہے۔ من وتی یعنی کہ ویڈیو اندر سک باز یہ یعنی کہ ایکٹ کتا۔ ہاں۔ لاتی مردم گوشی اوور ایکٹنگ ہے۔ ہاں۔ بلے ہاں، نہ۔ یہ چیز من باز کتا، یعنی کہ ویڈیو کے شروع بھی، شروعات گڑا، یعنی کہ ہما کہ شروعات کی بھی گڑا ہما دستاں وتی وڑ کنا۔ ہاں۔ بس تو ویڈیو کی شروع چو انچو بکا، ایکٹ بکا، ہما وڑا، بالکل۔ ہما بالکل ہما وڑا بزاں کہ ما وتی یعنی کہ ہما کیمرہ دیما نشتگ وتی یعنی کہ ویڈیو بنائینگا۔ صحیح۔ یہ وڑا چو پدا یہ وڑا بھی نا، چہ دیما کا کیمرہ کے دیما کا کیمرہ کے چالو چے بوم۔ السلام علیکم، عرفان وحید، شما چارگا عرفان وحید آفیشل یوٹیوب چینل ہے، چینل سبسکرائب بکنے، نوٹیفیکیشن واسطے گھنٹی نشانہ بے صبر رہے، شی چی بھی کمن نوکے ویڈیو شما ٹیم سرا رساں۔ اور پدا ایسے کہ اچھا، کیا اسٹائل ہے۔ پدا استاد دگہ بھی یک گپے ہستے، ما پدا یہ وڑا چنگے سبسکرائب بکنے بلے او، بکنے تے بلے او، بکنے تے دگریں چینل سے دمانا سبسکرائب من نہ مئے گا چون ایش من کنے تے۔ اچھا۔ نی باز مردم گوشی یار تو مردم زور سری ہوئے ما پرما یار۔ کہ کنگی نہ تو ست تو ست مردم سرا منی کپے یالا تئی اگہ دست برسی عرفان تو شنا گرے چو کشان کرے کارے تو موبائل دے میں سبسکرائب بکنے منی چینل۔ ہاں، ہاں، استاد بالکل۔ سبسکرائب، بغیر سبسکرائب نہ بھی نا۔ سبسکرائب نہ بے گے نہ بھی نا۔ صحیح۔ بلے بہرحال استاد یعنی کہ یک انچیں چیزے سک باز من واسطہ یعنی کہ پیسرا کہ من چیز لکھتگاں، آ چیز گار بیتگاں۔ ہاں۔ پیسرا کہ من چیز لکھتگاں، آ چیز یعنی کہ وہدے گوں من نوکیں گانا اتکا، گوستگیں گانا پدا گار بیتگاں، گوستگیں گانا یعنی کہ دیما نیاتکگاں۔ نی من چینل ءِ وسیلہ چاہے یک مردمے چاریتے نہ چاریتے، بلے دیر دیر سرا پدا من یاد کہ یار اے گانا بنائینتگا وت، پدا من رواں ہما گانا یعنی کہ گوش داشت کناں، وتی ہما یاتاں چی کت کناں۔ مطلب یوٹیوب یک انچیں جاگہے کہ دل پروشی ہچ وڑا نہیں۔ واہ، اور واہ۔ کمی گیشی برزی جالی ہر جاگہ بنتے۔ چچو عرفان توکا، چچو عرفان وحید توکا، چچو بدلی اتکا یا چچو امپروومنٹ اتکا کہ آ تو اگاں 5 سال، 6 سال چارے و مرچی چارے، آ کجام کجام چیزاں تاکہ ترا چی تئی عمر اگاں دگہ طالب علم یا ہمے وڑیں تئی فیلڈ آیگ لوٹاں، سکگ لوٹاں، کجام کجام چیزاں؟ باز استاد بدلی اتکا۔ پیسرا مطلب پیسرا کہ اگاں ما گانا چیزے لکھتا گڑا ہمے چیز یعنی دلا داشتا کہ یار، انچی جاگہے بہ بی، دیوانے بہ بی، سنگت بننداں وتی گانا ءَ بجناں، مطلب آ منا دلبڈی بدیاں، یا کہ کم باز وشی بی کہ من یک جاگہے براں گانا بجناں۔ بلے نی یعنی کہ اگر یوٹیوب وسیلہ، یوٹیوب کہ ہستیں، نی گڑا یعنی کہ من دگہ جاگہ روگ ءَ یعنی کہ چی نہیں، منا ضرورت نہیں۔ واہ۔ ستم نہیں کہ من برواں یک سنگتانی دیوانے بہ بی، ہاں۔ ستم نہیں کہ یک مطلب یک سیرے یک بہ بی، یک آروسی بہ بی۔ من یعنی کہ انچو بھی موبائل توکا بھی کجام بھی ٹائم وتی چیزے لکھت، من ڈائریکٹ وتی موبائل ءَ یعنی کہ دیما ایر کناں، او ہما چیزا گوشاں، آ چیز یعنی کہ منی ریکارڈ ءَ ایر بی۔ صحیح۔ مطلب اگاں منی عمر ءِ یک کجام بھی یک طالب علمے یا کہ ہرچ مردمے لوٹی کہ آ یعنی کہ ازم ءَ وتی چی بکن، دیما بیاری۔ من گوشاں کہ انیگے زمانگ ءِ توکا سوشل میڈیا یک انچیں زبردست چیزے کہ آ مردم ءَ را دیما کاری۔ لہتے چیزانی خیال داری ہرچ مردم ءَ وت کنگی ایں۔ مطلب ہرچ جاگہ کہ تو روے اودا شریں مردم بھی ہستیں، خراب مردم بھی ہستیں، یعنی کہ ترا ہرچ حسابا وتارا بچارینگی، وتی جندے ہما راہ گرگی روگی۔ انو وانگ تئی کجا رستا؟ وانگ ہمشی کہ منی آخری یعنی تقریباً 5-6 ماہ توکا منی اسکول وانگ تو بگو میٹرک کلیئر میٹرک کلیئر بی۔ چو ترا مطلب گوشتا باز مردماں یا تئی ٹیچراں یا تئی سنگتاں کہ عرفان تو ترے گانا جنے، کامیڈی کرے، تئی وانگ چہ دستا روتے، متاثر بوتا تئی وانگ نا؟ منی وانگ، منی وانگ استاد ہچ وڑا متاثر نہ بوتا، نہ کہ پیسرا نہ کہ انی۔ مطلب پیسرا اگر تو بچارے پیسرا اے وڑی چیز نہ بیتگاں، من گیشتر یعنی کہ منی وانگ بایدیں آ حسابا گیشتر بوتے، پرچہ کہ پیسرا من کرا یوٹیوب نہ بیتا، من کرا انٹرنیٹ نہ بیتا، دشتا منی وانگ بایدیں کہ گیشتر بوتے، انی کمتر بھی بوتے کہ انی اے چیز ہستاں۔ بلے منی وانگ یعنی کہ منی کارا منی وانگ سرا ہچ وڑا غلط اثر دور نہ داتا۔ جی ہاں۔ منا گوشتگے پیسری زمانگ ءَ من مردماں گوشتہ بھئی تو وانگ، تئی وانگ ءِ عمر ءِ مردم گانا نہ جناں، وانگ ءِ عمر ءِ مردم اے وڑے کار نہ کناں، یک برے مردم وانی رندا مردم سکی، بلے ما اے وڑے چیزانی یعنی کہ منوگر نہ آں۔ یک انسانے ءَ یک چیزے کہ شوق ایں، شریں چیزے وتی ازم ایں، وتی ازم ءَ ہرچ وڑا برجا بداری بکنتے۔ شروعات ءَ چہ یعنی کہ بکنتے، ہما کسانی ءَ چہ مردم کہ کئیت ایں، لازم وتی ہما کوشش کنان بکن، انشاءاللہ دیما کرو، آئی شر وڑیا ہما جاگہی رسیت، ایشی چہ وانگ ہچ متاثر نہ بی، اگاں یکے مخلص بہ بی۔ گڈسرا تو مئے چاروک ءُ گوشداروک ءَ چیزے اشکنائیں، گڑا پدا ترا چہ اجازت کریں۔ انشاءاللہ استاد، ہاں، تو اے قصہ گا، آ قصہ گا پٹے، من گلا تو دوئیں قصہ گا شعر ما۔ ایسے استاد بچنڈے شعر درکے۔ استاد، ایسے کہ بلے چوشیں گشندے ترا دھمکی نہ داتا، تو چک پد اینگو آنگو چارگا۔ ماما ما اتکگاں تو گندگا چک پد تو چارگا۔ تو بلکہ چوشیں گشندے شعر ادا ادا کتا کما۔ منا استاد دھمکی اکا نہ دات کہ بلے من دھمکی بدی، من گوشاں منی دکارے، شما دکارے، شما وتیگا بکنے، ما وتیگا کنگا۔ نہ، نہ، ما انچو تئی گو مذاق کرگا، مسکرا کرگا، بلے شریں چیزے تو کنگا، چریشی چی بازیں گشندہانی شعر، بازیں نوک باندیں گشندہانی شعر کہ آ دیما نیتکگاں، آ پدا رواں ما اوریجنل سانگ کہ استیں پٹنا شوہاز کنگا۔ بالکل استاد۔ اے ہم تو بزانی پروموشن کنگا۔ آئی وڑے بوتا استاد، بالکل۔ بیا۔ اے استاد یہ گانا ہے، یک مشہور گانا ہے اتکگا، اردو توکا۔ سک باز مشہور بی، آئی توکا انڈین سنگر شریا گھوشال و یک موروکین سنگر عربی ہے، سعد لمدراج جتگا۔ اے گانا جو کہ پدا ما سک باز وائرل بی، ما چارے کہ وائرل بیگیں، گڑا اس سر کار کنگی ہے۔ ہاں، صحیح۔ گڑا ما اے بنائیں تگا، اسی کہ اے وڑائیں کہ ملک شتا نی گپ درد نوا، روچ پہ روچ بڑگیں بچا مہنگائی، آئی، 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 ٹیل سرا اشاں انچو ٹیکس جتا، ٹیل سرا اشاں انچو ٹیکس جتا، دل گوشی زیر ہرے بہا کملائی، آئی، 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 بلینیا گنت مارا کوشت۔ او عید بیں ما پورا جان شوشت، مرچاں کنٹانی کاڑ سرا کتگے، او مرچاں بیگنئیں زیادہ کمائی۔ اڑے ملک شتا نی گپ درد نوا، حال ایشیں نیم لیٹر 200یں، گندے نی بے بڑی ایکاں تباہی آئی، آئی، آئی۔ گوشت کلو انچو برزا شتا، واہ۔ نی مئے دل نہ گوشی نہ وریں کڑائی، آئی، آئی، آئی۔ نازک صورت حالیں ادا، روچ گیس نیلیں نی شپا، سجے عوام بچار دست سریں، ہر کسا جست کنے کاں کوکار وائی، اڑے ملک شتا نی گپ درد نوا۔ واہ، واہ، واہ۔ منت وار استاد۔ واہ، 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 واہ۔ منت وار عرفان جان، تئی باز باز، مرچی باز پدا وشی بوت کہ تو اتکے منی چارگا۔ منت وار استاد، منت وار۔ کسے تو زیبدار کوئی بیگا۔ سلامت بات۔ شما سک باز منت وار۔ شرمندہ اشت عرفان وحید، ما یک رندے پدا گوں شما دزبندی کناں کہ عرفان ءِ سپورٹ ہمیش انت کہ شما عرفان ءِ گانا ہاں، شعر ہاں، آئی یوٹیوب چینل ءَ بچار ات۔ شما گندگا اشیں آئیگا ہیں عرفان ءِ یوٹیوب چینل۔ تو آئی سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے، گوں دگہ سنگتاں، گوں دگہ وتی دوستاں۔ تا آؤکیں مراگش ءَ اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔